أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نال ہو دے. دوستو میں عمران اسلم وڑائی، تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی. دوستو اج تہاڈے واسطے چار پانچ گاواں دی ویڈیو لے کے آئے ہیں جی. سب جانور فار سیل نے دوستو، اس تو علاوہ بھی ہائی صاحب کو اچھے تو اچھا جانور کھڑا ہے. کسے دوست کسے بھائی نو کوئی جانور پسند ہوئے چاہیے ہوئے، وہ انہاں نمبراں تے واٹس ایپ ایمو تے کال کر کے رابطہ کر سکتا ہے. مزید انفارمیشن یا کوئی بھی گل بات پوچھنا چاہتا ہوئے تے دوستو، یہ گاؤں ماشاء اللہ جی سوگی جی، الحمدللہ اللہ پاک دا شکر ہے. خیر رو آفیت نہ جیر وغیرہ گان سٹ دیتی جی، تے باقی گان نے وچھی دیتی تہاڈے سامنے ماشاءاللہ جی، بڑی وڈی وچھی دیتی تو بہت شعار چلا کے. دوستو یہ گان دوسرا صبح سوئی ہے، سفید ڈبا سفید رنگ تو وڈی گاں ہے، پاری گاں ہے ماشاء اللہ جی. باقی تہاڈے سامنے جی دوستاں سب دے. دوستو اس گاں دی قیمت جڑی ہے 2,75,000 ہے. اے گاں ضلع سرگودا تھانہ جاوریاں چک حیات پور وچ کھڑی ہے. کوئی دوست کوئی بھائی رابطہ کرنا چاہندا ہوئے کر سکتا ہے. تھان وانا ماشاء اللہ سب کچھ ٹھیک، کوئی مسئلہ مسائل نہیں، نہ انشاءاللہ ہے نہ ہوئے دا. باقی اللہ پاک انشاءاللہ جی بہتر کرے دا. اس تو علاوہ بھی جانور نے دوستو، انہوں نے بھی ویڈیو ہے وے. اس گاں دی ماشاء اللہ کافی ویڈیو سن، بچی دیا بھی ماں دیا بھی. جی السلام علیکم دوستو، ایک ہے ویڈ ہے دوسرا صبح سونا سو منہ جو چھ دند چھگی ہے تقریباً ہلی ایک ہفتہ لے جائے جی سون چوں. دوستو یہ فائنل ویڈی جی 2,50,000 دی مل جائے گی. اس تو علاوہ ایک اور ویڈی کھلی دوستو فسٹ ٹائمر، وہ بھی تو اند کھانے منہ چو دند ہے. دوستو یہ ویڈ ہے جی پہلا صبح سونا سو ماشاء اللہ تہاڈے سامنے جی، کراس ویڈ قد بہت والی تھن چڈے والی جی، لا چوا چنگالی کچی ودر نہیں سوری دوستو، پرے ودر بڑے تو کھلے چڈے دی ماشاء اللہ جی. تو ان شاء اللہ تو نہیں تو لے کے سار تھی لے لا دے دی چڈ دے. دوستو یہ کراس جی مکس گاؤں ہوتی ہیں بہت لباس بنا ٹھنڈ چنگا سگوال والی گاؤں ہوئے دی گھر رکھنے والی. دوستو یہ جی قیمت 2,40,000 روپے ہے. پہلا صبح نے سونا، اِن تقریباً علی ایک ہفتہ لے جانا سونی چو
ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਵੈੜੀ ਵੇਖੋ ਦੋਸਤੋ, ਰੰਗ ਵੇਖੋ ਵੈੜੀ ਦਾ, ਪ੍ਰਿੰਟ ਵੇਖੋ, ਚੱਡੇ ਦਾ ਡਿਜ਼ਾਇਨ ਵੇਖੋ ਦੋਸਤੋ, ਲੈਣੇ ਦੇਣੇ ਦੋਸਤੋ ਨਸੀਬ ਨੇ। ਲੇਕਿਨ ਸੋਹਣਾ ਜਾਨਵਰ ਹੋਵੇ ਤਾਂ ਜਿੱਥੇ ਵੀ ਗਿਆ ਕੋਈ ਬੰਦਾ ਯਾਦ ਕਰੇ ਤਾਂ ਯਾਰ ਕਿ ਬਾਕੀ ਗਾਂ ਘਰ ਵਾਲੀ ਹੈ ਸੀ, ਸੁਥਰੀ ਗਾਂ ਸੀ। ਫਿਰ ਜਵਾਨ ਹੈ ਦੋਸਤੋ, ਉਮਰ ਕਿੰਨੀ, 2-2.5 ਸਾਲ ਇਹਦੀ ਉਮਰ ਹੈ, ਇਹ ਕੋਠੇ ਜਿੱਡੀ ਗਾਂ ਬਣਨੀ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ। ਦੋਸਤੋ ਇੱਕ ਇਹ ਵੈੜੇ, ਇਹ ਵੀ ਮੂੰਹ 'ਚ ਦੁੰਦੀ ਵਾਲੀ, ਕੱਦ ਵੈੜੀ ਦਾ ਵੇਖੋ, ਥਣ ਚੱਡਾ ਵੇਖੋ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਵਾਲੀ ਤਿਆਰ ਨਹੀਂ ਵੈੜੀ, ਕੱਚੀ ਵੈੜੀ, ਤਕਰੀਬਨ 10-12 ਦਿਨ ਵੈੜੀ ਨੇ ਲੈ ਲੈਣੇ ਦੋਸਤੋ। ਸੋਹਣੀ 'ਚੋਂ ਸਾਹੀਵਾਲ ਅਤੇ ਫਰੀਦੀਅਨ ਕਰਾਸ ਹੈ ਦੋਸਤੋ, ਮੋਟਾ ਥਣ ਸੋ ਮੋਟ ਮੋਟ ਥਣ ਰੱਖੇ ਜੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਕੱਦੀ ਬੂਤੀ ਵੈੜੀ, ਪੋਡੀ ਸੋਹਣੀ ਵੈੜੀ ਦੋਸਤੋ। ਦੋਸਤੋ ਇਸ ਵੈੜੀ ਦੀ ਜਿਹੜੀ ਕੀਮਤ ਹੈ 2,20,000 ਰੁਪਇਆ। ਕਿਸੇ ਦੋਸਤ ਨੂੰ ਪਸੰਦ ਹੋਵੇ, ਕਿਸੇ ਦੋਸਤ ਦੇ ਮਤਲਬ ਦੀ ਹੋਵੇ, ਰਾਬਤਾ ਕਰ ਸਕਦਾ। ਕੱਦ ਦੋਸਤੋ ਵੈੜੀ ਦਾ ਦੇਖੋ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ। ਵੇਲ ਵੈੜੀ ਦੀ ਵੇਖੋ, ਉਮਰ ਫਿਰ ਵੇਖੋ ਦੋਸਤੋ, ਅਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਹੈ ਥਣ ਚੱਡਾ ਪਿਛਾਂ ਫੱਟੇ ਲਾ ਦੇ ਜੀ, ਅੱਲਾਹ ਆਲੂ ਖੈਰ ਹੈ ਜੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਦੋਸਤੋ, ਦੂਸਰੀਆਂ ਵੀ ਇਹਨਾਂ ਜਾਨਵਰਾਂ ਦੀਆਂ ਵੀਡੀਓ ਨਹੀਂ, ਵਾਚ ਕਰੋ ਦੇਖੋ। ਅਤੇ ਬਾਕੀ ਅੱਲਾਹ ਪਾਕ ਖੈਰ ਕਰੇ ਤਾਂ ਜੀ, ਕੋਈ ਦੋਸਤ ਆਉਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੋਵੇ ਤਾਂ ਵੀ ਵੈਲਕਮ ਜੀ, ਮੋਸਟ ਵੈਲਕਮ ਜੀ।